لوري د خدای رسول رضا دا اے بد نصیب استا منزتا ولی شادا موری رالوتی دا ہوا دا دا ٹچ موبائل سرا زمان نصیبا دا منز د وجود د صفا والے چسو کی نکڑی ابل مازد خدای والے لوری دسترگو دے یہوالے سچا وینا دا محمد رسول اللہ دا منزت یماز ناراستا تمام ورز یما موبیل تا کٹ کملاستا شیطان تڑلے یم پبیاستا زہا پوہی گما پدی کار کی گناہ دا وقت د منزد پما گرانی اوچت پاسرات مک وخندگانی سختی اللہ بکڑی اسانی دامن زودس واورا دا قبر یورنا دا موری پاس مامک وشورا سمدی تنکڑے دے پما باندی دا کورا رات بیان مکونورو سمارا غست دے پما پوری ہندادا لوری اللہ پر خفقیگی ورز پا محشر د منزو دست تفوس بکیگی زڑ میں پتا باندی ہوگی اللہ دنے ککڑا زما دغا دعا دا موری زڑگے میں شورا نارم ستا دی خبر کڑو پیدا پما کی شرم دا جہنم اور دا ڈیر گارم دا دین غختے ہر مومن زکا پنادا شکر دے لوری تا نظار تا چینن اکڑلو زما سر اقرار زوم دا دی پا انتظارو دا نصر علی پا دی حبراستا رزادا موری کا بطول منزونا تاسارا کرما بس دنن دلوزونا نور بطن کڑی آوازونا ناسخ لکلے دا غیرت ڈکاوینا دا لوری د خدای رسول رضا دا اے بد نصیب استا منزتا ولی شادا موری رالوتی دا ہوا دا دا ٹچ موبائل سرا زمان نصیبا